جهڙيون زالون تهڙا مڙس. مان چوان ٿو پهريون تون پنهنجي ڪمائي وڃي ڀاڄي گرمي جي هٿ تي رک، ڏسان ته اها ڪيئن خوشي ۾ کليون ٿي هڻي، پوء وري مان به ايندم. بس ير ضد ٿو ڪرين ته وڃڻو ئي پوندو. ٺيڪ آ مان وڃان ٿو. واهه ڙي سپاهي سروٽا واهه. چوي ٿو خون ڙي خون ۽ تون هن جي چوڻ تي سهڪي اچين ٿو هتي نڪري گوڏ ٻڌي. ڏک ٿيو تنهنجو مون کي سپاهي سروٽا ڏک ٿيو. اڙي هن حاجي لڪڙ جهڙي لوسي ماڻهوء کي اسان جي ڳوٺ جا ٻار به ڪونه ڀائيندا آهن. تون ڪٿي رهجي وئين؟ تو ڀلا ور ۾ پئسا به لڪايا ڇا؟ نه نه سردي صاحب، مان سوچيان پيو ته سرديء سان ڪهڙي منهن سان ملان. ڪجهه به ڪر، ڇا به ڪر، منهن ته اهو ئي هوندئي نه. ڇا منهن مٽائيندين ڇا؟ هاڻي اهو ٻڌاء، گهڻا پئسا آندا اٿئي؟ سيٺ، اسان هن پئسن جو ڇا ڪيون، جيڪي کٽي آيا آهيون؟ پئسا؟ ها، اهو بابا توهان ٻنهي جو انعام آ. سيٺ، مطلب ته نانگ به ماري ۽ لٺ به نه ڀڳي. خير ته آهي، ڳالهه ڪيو نه، ڇا ٿيو آهي؟ ادي ادي، اڄ اسان واري جيڪا محنت آ نه، اها مٽي ۾ ملي وئي. ها سڄو ڌنڌو ئي ڌوڙ ٿي ويو. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.